ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخاطلتي مدبات فنقليري ميديا كما يتحضروا نلوم سوني 24 نحاسة بقدم يتحست مدبات قريبا لخو نمك تالكم بخبري عدم سنة مك تال تغادلتي بتي قدما نريو قداس زعبا مسن فيلم عصوبات دق هاجر ناب اديس ابابا ببارخوت عشل مرحن اي تهاجر ابي احمد زتا اخاخبو نت عشل مرحن نمكل قال ناي تهاجرن اسرا شحزا اكل سراويت كن اخاخبينا زبل لحرز اتولم مبصعاتن قالن مكل قال ناي تهاجر ببرهان جلاز مرا نتوم اسرا شحزا اكل سبات حجامتهم حجان طبوم زبل قبل اليوم حيال زخونه تصطات كايدو مجمرو ناب قصات تيك توك كمون ناب قصات يوتيوب تغالاقيلهم دروغ وسغوسات جميرو يركبلو ازوم اسراش حسابات كابيم كمتو ازغوانوم ازاسب اب اديس ابابا تعاسيبا مسرعات بلصقنا تودخدخ زلا اتحاد حسمان اتحاد طبقن تمالي امر رخبيتات مچوم ززاربون زحلفوز نمبر ملختات ازيو زغرمن زسحقنيو عقل زتابه كم زترايو كغبر زخل دحر دقيم زخون يكون منسي بزم سوات زيوم تدناغيرو ناب حوز طبسن هيوتو زبالاشون كنديناي كهلو نحنا گنزب كنكفلينا نسخم متزبل چرحو نايزا عرب تگوجله بتعمي زسحقن زغرمنيو حصر زبلت فيديو نابخن كبلا اذا ملختي ادكغنا نكتاتلا سلازي حجي زم سبات حساب زحاتنا زلو صصاب زحاتنا زغونه زحاتنا زلو ابيم زلو دراشو ابت ግንባርስ አድራሽው ማለት ቤት መخردም አብ ሀገራት ደም ወለንተኛታት በደገ ዘለው ደገፍት ደም አው ዌብሳይት ደም ዘለው ከም አባ ሜምበርሺፕ መሊኦም አብየም ዘለው እዚኮ መንግስት እንደ ሀንጽና እንخدሉ ዘለና መስመር ቆ ስለዚህ ሕጂ ዛዕባ ፖለቲካዊ ኩነታትና ዘጣራጥር ምክንያት የለን ብዛዕባ ዲፕሎማሲያዊ ኩነታትና ዘጣራጥር ምክንያት የለን ብዛዕባ ዝመጽለና ናይ ባይታ ስራሕ ጀጋኑ ዝጽበይዎ መንስያት አለው እዚ ስደት ገዲፎም ከማይን ከማኸን ናብ ስደት አይሆን ነታዕድል ኮፍ ኢሎም ጽበይዎ አለው ለይት ማለት ስነ ልቦናውን አካላውን ምድላው እንዳገበሩ ጽበይዎ አለው አሻሓት መንስያት አሻሓት ስለዚህ ዝግንባር እዚ ሙሉ ሰውነት ዘለዎ ሙሉ ሰውነት ክብለካ ከለኹ ርእስን እግርን ማለት ፖለቲካን ዲፕሎማሲን አለው ንዑ ዘፈጽሙ ሸሓት መንስያት ከአለው ብዚ ኣብ ደገ ሸሓት አለው ካብ እስራኤል ጀሚርካ ማለት ስለዚህ ሕጂ እቲ ሕቶ ዝመጽእ አነ ብውልቀይ ታሪኽ ነገረካ ሙሉ ሕቶታት ምስ ህዝቢ ምስ በዓል ዳዊት ኮይና አሜሪካ ኸይድና ኢና ብዛዕባ ግንባር ቤልጅየም መጺና ኢና ብዛዕባ ግንባር ኣብ አዲስ አበባ መጺና ኢና ብዛዕባ ግንባር ሕጂ ኻና ዓለም እትክትበና ዝግባ ትራይና ክንኮነ ዝግባና ንዛረባለ ስለዚህ ሕቶ ይምጻ ከፍየልዋ በላይ ክኾን ይብሉ ተመለቲ ከፍየልዋ በላይ ካብቲ ዕላማን ላዕል ክኸውን ይብሉ كبرى تغادلتي نايزام همنتي بوجله ملختات نزيز مسل اب اسرائيل لنا اب اديس ابا لنا انت زي كوينو نتي اسرائيل نام مريت كل العفار كوردي زتبهله زخونه يكون عامتات سب كتاخخب اي كالتن بلصقنا زغبرو زلو تصغطاتكا بهوتو تامتوم بهوتو اركوبنا زبل صوعيتاتيو اذا عرب تجوجله نتوم ابايتا زيلو اسرائيل كم صوم يزبلت اوشت مريت كل العفار كودو كناميو ناتا تلمن حسابن مستوم كاب كلل تግራይ شفيتهم زركب زلو فنچال سراويت ناي تግራይ بودا انطورو زمرحو ناتاون بودا انطورو كمرحيو مكلخال منكس ኢትዮጵያ كم زدمدمه ابز زحلف اوانات ابزيناتات ناباخم اغربي نيره اوشت مريت ኤርትራ زركبو تولتي كلل عفار نسرعات بلصقنا كاب سلطان نملاي منكس غاسات زكايدو زلو امريت كلل عفار زركبو تولتي كلل تግራይ
بوتوت مريت كل العفار قريفون بوتو متن قطاتات يحلفالو أمريت كل العفار ما يزقون يكون أكالن وجنن عدكاو كالسن كال نجراتن زكايد كم زي فكرو جمار حدنا تزبع عفار بنتصور أفليت الله إذا مهمن تقولله جله وحدات سبات هيوتهم كبلاش وزدلي ولا أنت تقلقلو أوشت مريت كل العفار بتولت كل العفار كقولو متساوديا تغير لهم يركبالو نايزاز عربت قجلة موداتا سرعت بالتقنان مكل خال نايز هاجرن نزت أبغن نز حسمان كحيمون ترايم اتنقرات كودان كزازة من زخال تغادتلتي نابتي كلاي نوري زعبا نسجر كاتتا مسكنتات إثيوبيا زيت تحازو خينو نعسر تغفلي ملكغ فتناز وصلو إثيوبيا ويان تمهرو لعلي فرق مليون زبطحو حالفو زركب زلو غزري بتعمي زقرمن زسدممن كويني ركب نايزوم حموشة ميتون سوسان شعز عقلو تمهرو ملكغ فتنا نعسر تغفلي وصلو 17 رايوم كحالفو كيلوم إزغا حدا كابتي إثيوبيا ويان آسم بارو كويني زركب زلو زيناتاتنا رستاتنيو سرعت بالتقنا نعسر تغفلي ملكغ فتنا زترفو تمهرو كاتا نامكل خال نايتا هاجر كاتو زحالفه كل تعمتات امامتات اغريبو منبارو زذكر كوينو از حجي 17 تمهرو تراي حليفهم لو زركب زلو كنتاتن اغاطاميتاتن سرعت تمرتي نايتا هاجر اب قنع منغدي الله دي زبل حتو ابتا هاجر الله علي يركبالو بالتقنا نزون تريفهم زركب زلو فرق مليون زاقلو تمهرو نامكل خال نايتا هاجر كاتو እቶም ተማሃረኸ ቁርባት ኮይኖም ናብ ምክልኻል ናይቲ ሃገር ክከላኸሉ ድዮም ዝቕፅል እዋንን መዓልታትን ምላሽ ክህበናዩ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ግን ክሳብ ኣብ ከምዚ ዓይነት ዝተሓተ ደረጃታት ወዲቑ ይርከብ ኣብ ኢትዮጵያ ዝኾነ ይኹን ሰብ ገንዘብ ከፊሉ ድሌቱ ነጥበ ክውስኽን ድሌቱ ክሓልፍን ብተደጋጋሚ ይረአዩ እዚ ሓደ ካብቲ ዓበይቲ ማዕንቆታት ንስርዓተ ትምህርቲ ናይቲ ሃገር ከም ዝኾነ ሰበስልጣን ናይቲ ሃገር ከይተረፉ ኣፋውትዮም ይዛረብዮም ንሚኒስተር ትምህርቲ ናይቲ ሃገር ብርሃኑ ነጋ ኣብ ሓደ ኣጋጣሚ ንምንታይ ተምሃራይ ብክንዲ ዝቁፅሪ ዝተርፍ ዘሎ ተባሂሉ ኣብ ዝተሓተሉ እቶም ዝሓልፉ ዘለው እኹላት እዮም ክብል ዘስደም ምላሽ ሂቡ ነይሩ ናይ ኢትዮጵያ ኩነታትን ምዞም ተምሃሮ ተታሒዙ ዝወፅእ ዘሎ ከምዚ ዓይነት ዜናታት ነዚ ይመስል تلتين أبطال ساينوري زعبا نسجر كاتتا مسكنتات سودان زتتحاز قينو تمالا ماسيو كاب سودان وعين عزيز حق الزينة تزرق حيرة كبالو بوغن ليبيا ناب سودان كاتو زحسبة ناي بليون دولارات واتهدراو عدكنا توراتن حيلا ير سودان بدروناتن نفرتو كيناتن تحقيزو ملو بملو كبادمون كعنوان كيلي ركبالو حيلا ير سودان اب سمايات متحازة ساين ويركب إذ بليبيا بيلو ناب سودانن ناب تغان تحيلتات أريسيف كاتو زحسبة عدكنا توراتن حبرات إمارات عرب بترقاقامي أبز زحالف كنيات أم مبرغ ليبيا دحركت قبرة تنحت حيال زخونة ناين فرتي من قسقاساتيو حبرات إمارات عرب نتغام تحيلتات أريسيف بمنقدي تشاد ليبيا دوب سودان إثيوبيا صومالا بيلا عدكنا توراتن كتقبل سنحة اتن اي صومال كنتات سلسة عجوة بسلسة مسمرات بيلا نتغام تحيلتات أريسيف عدكنا توراتن كتأتو تفتن زلا اتي بإثيوبيا زقبر زنبرة متاو عدكنا توراتن بسراويت منكس سودان بزج او تزلو أبايتا لعل زخونة قدان تران دارقا فرقة كبال بزخ المنقدي كوغودلي ترايو بوغن جادن ليبيانا بيلو نابتغام تحيلتات أريسيف كاتو زفتن زلو عدكنا توراتن مولو بمولو يعنون يكاتلن الله قال كابتت مالي تقاتلو زركب زلو نبرت دروناتن تتكوستن كم زخونة زرزرا وحبريتاتات وتيلا سراويت منكس سودانن حيلا يرنايت هاجر فوتشوم ايتخالون انقوا عقوسوكم كمبل ندالي سراويت منكس سودان أبايتا زكايد زلو قطماتون نسافع كبابتات مريت نايت هاجر
እናተቆጻጸረ ይርከብ እዚ ውዒዜና ትመላማሲው መራኸቢታት ናይ ሱዳን ኣውፅኖን ዘርጊሐኖን ዝርከባ ዘለዋ እዩ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ካብ ኩነታት ሱዳን ከይወፃና ፕሬዝደንት ላላዊ ባይቶ ሱዳን ዓብዱልፋታሕ አልቡርሃን ንብረት ሓምዳን ደጋሎ ዝኾነ ኣብቲ ሃገር ብሙሉእ ክህገርን ናብ መንግስቲ ከኣቱ ሓደ እማምን ሓደ ሕግን ኣጽዲቕ ይርከባሎ ብመሰረት እዚ ኣውፅዎን ኣጽዲቕዎን ዝርከብ ዘሎ ሕጊ ናይ ሓምዳን ደጋሎ ናይ ደቁ ይኹን ደቁ ኣንስቶን ካልኦት ናይ ስድራ ቤቱ ኣብቲ ሃገር ዝርከብ ንብረት ናይ ዕደና ቦታታት ካልእን ካብ ዝደቐቐ ክሳብ ዝዓበየ ናብ ሰራዊት መንግስቲ ሱዳንን ህዝቢ ናይቲ ሃገርን ኣታዊታትን ንብረቶምን ንኽኸውን እዩ እዚ መምርሒታት ሓሊፉ ዝርከብ ዘሎ እዚ ኸኣ ንሓምዳን ደጋሎ ዓበይቲ ፅፍዒታት ክኸውን እንከሎ ሓምዳን ደጋሎ ናብቲ ህዝብን ሰራዊትን መንግስቲ ሱዳን ዘቕርቦ ዘለው ጠለባት ፀውዒታት ናይ ሰላም ዕጥቅን ኣፅዋራቱን ምስ ተቃወምቲ ሓይልታቱ ብምዃን ኣውሪዱ ካብ ቀንዲ ከተማታት ናይቲ ሃገር ወፂኡ ኣብ ሓደ ካምፕ ንኽእከብ እዚ ዝቐርብ ዘሎ ብኣልቡርሃንን መንግስቲ ናይቲ ሃገርን ፀቕጥታት ኣብ ልዕሊኡ ነዚ ነገራት ተግባራዊ ክገብር ዝለዓለ ተኽእሎታት ኣሎ ሓምዳን ደጋሎ ይኹን አርኤስኤፍ ነዚ መንግስቲ ሱዳን ወሲድዎ ዝርከብ ዘሎ ውሳነታት ክሳብ ሕጂ ዝሃቦ ምላሽን ግብረ መልስን የለን ሓምዳን ደጋሎን ስድራ ቤቱን ንዝተፈላለዩ ትካላት ብፍሉይ ከዓ ናይ ዕደና ቦታታት ኣብ ውሽጢ መሬት ሱዳን ዝውንን እዮም ኣልቡርሃንን መንግስቲ ናይቲ ሃገርን ወሲዶሞ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ውሳነታት ንሓምዳን ደጋሎን ንስድራ ቤቱን ናብ መስመር ድኽነት ዝወስድ ሓያል ዝኾነ ስጉምታት እዩ ተልቲ ናብ ትራብዓይ ናይ መወዳእታ ኑሪ ዛዕባ ምስ እንሰገር ብልጽግና ኣብ ክልተ ጉጅለ ብወግዒ ተመቃቂሉ ይርከባሎ ብልጽግና ተወለቲ ክልል ኣምሓራ ብልጽግና ተወለቲ ክልል ኦሮሞ ኣብቲ ሃገር ክካየድ ዝቐነ ሃገራዊ ዘተን ምትእኻብን ዝበሃል ኣብ መንጎኦም ሰፊሕ ጋግን ኣፈላላይን ክፍጠር ይቐንዩ ተወለቲ ክልል ኦሮሞ ነቲ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ዝሃቦም ተልእኾታት ተሰኪሞም ናብቲ ኣዳራሽ ዝመፁን ዝኣተውን ገለ ካብቲ ዝቐረበ ንድፊ ሓሳብ ንክልላት ኣምሓራን ትግራይን ኣፍሪካ ብጂኦግራፊ ክልቲአን ክልላት ሓደ ንምግባርን ወይ ከዓ ሓደ ዞባ ንምግባርን ዘቕረብዎ ንድፊ ሓሳብ ብተወለቲ ክልል ኣምሓራ ሙሉእ ብሙሉእ ክንፀኪ ኢሎ ተወለቲ ክልል ኦሮሞ ነቲ ተወለቲ ክልል ኣምሓራ ዝሓዝዎ መርገፂታት ክፃወርዎን ክቕበልዎን ስለ ዘይከኣሉ ናብ ፀርፍን ቆይቆን ካልእ ነገራትን ከኣቱ ተራዮም ፕሬዝደንት ክልል ኣምሓራ ኣረጋ ከበደ ነቲ ኣዳራሽን ነቲ ዘተን ረጊፆ ምስ ላዕለዎት ልኡኻቱን ተወለቲ ክልል ኣምሓራን ረጊፀ ክወፅየ ምስ በለ ብክንደይ ሰሓብ ወግተቶ ናብቲ ዳራሽን ናብቲ ዘተን ከምዚ ተመልሰውን ምስቲ ክግበር ዝቐነየ ዘተ ቅርበት ዘለዎም ወገናት ትማላማሲው ፀብፃብን ሓበሬታን ዘርጊሖም ኣለው ብልጽግና ክልል ኣምሓራን ኦሮሞን ብወግዒ ተፈላለዮም ይርከቡ ኣለው እዞም ክልተ ኣካላትን ወገናትን ድሕሪ እዚ ምፍሕፋሕ ክመፅእ ዝኽእል ኣማራጭታት ኣረጋ ከበደ ንክልል ኣምሓራ ምስፋኖ ብምዃን ካብ ክልል ኦሮሞ ክመፀ ንዝኽእል መጥቃዕትታት ክከላኸል ኣብ ክልል ኦሮሞ ዝርከብ ዘሎ ናይ ሽመልስ ኣብዲሳ መንግስቲ ብተወለቲ ክልል ኦሮሞ ንዝምራሕ ዘሎ ምክልኻል ናይቲ ሃገር ሒዞ ኣንጻር ተወለቲ ክልል ኣምሓራ ክላዓል ትራዩ እዚ ኣብ ውሽጢ ብልጽግና ተፈጢሩ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ኣፈላላይ ኣብ ርእሲ መንዳዓት ጉርንጉሬት ከም ዝበሃል እቲ ስርዓት ፖለቲካዊ ቁጠባዊ ወተሃደራዊ ስዕረታት እናተሰከመ ኣብ ውሽጡ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ኣፈላላይ ንመንግስቲ ናይቲ ሃገር ሙሉእ ብሙሉእ ዝብትን ይክኸውን ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ በዚ ሃገራዊ ዘተ ከም ዘይተሓጎሰውን ካልእ ሓበሬታታት ይወፅእ ኣሎ በዚ ኮይኑ በቲ ብልጽግና ኣብ ክልተ ተመቂሉ ኣሎ ብልጽግና ኦሮሞን ብልጽግና ክልል ኣምሓራን ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ንሎም ኣዳልዩ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተልዎ ፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅርየ ፈንቅል ኤሪ ሜድያ